من جبالك، من هوائك، من أريافك، من مدنك، من كل شجر وحجر يسكن أرضك يا مغرب. تشربنا السمو والسؤدد، ألا تنشدون كل صباح؟ إخوتي هيا للعلا سعيا، ألم تغنوا في ليالي الأنس؟ عمرك سفل سباع خايف كي تخلع؟ عنا ماس مريض لنموت على خدرة، يا خل معك ليلة معنا لنموت خدرة. الرسالان الله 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 الله. أسود الأطلس يدخلون التاريخ من بابه الواسع ويتأهلون لدور النصف النهائي من بطولة كأس العالم قطر 2002. أنا في قطر عشت حلم، لأن ما كنتش كنتصور أن المغرب يقدم هاد المستوى العائلي. وشنو هو السبب ديال هاد المستوى هذا؟ هو روح العائلة، هو التضامن، هو التآخي. La famille c'est très important au Maroc, c'est vraiment très important. C'est que on s'entraide, on est toujours là pour un membre de sa famille. Cette marque, c'est ce que je parlais au début. Comme je vous l'ai dit, le plus important pour nous c'était d'avoir un état d'esprit dans le groupe. Donc quelque part on est une famille entre nous. Voilà, nous les Marocains, je pense qu'il y a des gens qui sont très proches de nos familles, de nos proches, de nos parents, de nos femmes, nos enfants. Donc c'est important pour nous de vivre ces moments-là avec eux, parce que c'est eux qui nous soutiennent aussi au quotidien, qui nous ont permis aussi de devenir ce qu'on est devenu aujourd'hui. Donc la réussite, elle n'est pas seulement pour nous, mais elle est aussi pour eux. L'objectif de Mixer, نخرج دارنا من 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 بزاف ديال الحوايج، نلعب كره، نوصل لواحد سيغتان نيفو، غدا نسيني فان غون كلوب مع ليكيب ناسيونال، ربح لاكان، علاش لا نمشي عاوتاني كشر من هاد النقطه اللي وصلنا لها دابا الكوب دي موند. تيبقاو دي زوبجيكتيف، مي لو غيف بالنسبه لي انا هو ملي تشوف في عينين ديال الوالده ديالك، تشوف بلي رجعت الوالده ديالك في عضتو. المغرب وفوق تملقات انا ويجي مدرب ويحيدك من المنتخب وانت كان في امكانك تلتحق بمنتخب بحال هولندا، ولكن نظرا لانك مغربي وديك تا مغربي ديالك ظهرت، فهو زياش واحد منا فينا مثله مثل ما قال وليد على النصيري او على اشرف ولا على بونو ولا على تنظن كلهم هاد اللاعبين كل واحد عنده واحد القصه. وكان عندنا ان بريسيليكسيون ديال 50 جوار، يمكن ولا 55 جوار، ومن بعد كان خصني ندير ان شوا بعد اقنوس. سيت ان شوا ديليبيري
كون باغي نجيب ان جون جوور ا فور بوتونسييل كي بو ان شاء الله على فينير اتر ان تري غران جوور بور لو ماروك بحال حكيم زياج بحال اشرف حكيمي بحال مزراوي. Ouais, mon grand-père, il venait du Maroc, du côté de ma mère, du côté de mon père aussi. Donc, je voulais les rendre fiers. Et voilà, je jouais pour la Belgique en jeune. Mais après, pour moi, c'était le choix du cœur. Et le choix du cœur, c'était le Maroc. Donc, c'est pour ça que j'ai choisi le Maroc et je veux rendre mes grands-parents fiers. Un très grand club à l'avenir. Au Kuntan Fkar, Iman Mchib, un joueur d'expérience pour le récompenser d'une Coupe du Monde. Ima, je récompense un jeune joueur d'avenir, Lihua, peut-être à l'avenir, ou Alire et Hez Dardiel Maghreb à l'avenir, ou Aouna. Donc, déjà, j'ai été joué contre le Madagascar quand j'étais avec les 23. J'ai été avec Saïbari et Bouchouari, on a été joué contre le Madagascar. Donc, c'est là que j'ai rencontré Coach Walid. Il nous a parlé une première fois, il nous a expliqué sa vision, comment il voyait les choses, comment il voyait l'avenir avec les jeunes aussi. Et ça nous a surtout motivés à montrer encore plus, surtout que la Coupe du Monde arrivait. Son cœur, c'était toujours l'équipe nationale. Même qu'il jouait pour l'équipe nationale belge, il a toujours dit « Papa, Anna, mon cœur, c'est pour jouer pour le Maghreb. » Qalbou li hedar, ou ma jdo, la rahmou l'walid yali ou jdo, djaouja. Les deux grands-parents, ils étaient très, beaucoup pour le football. Beaucoup, qui était l'équipe nationale, qui était les Coupes du Monde, les matchs. Et là, عندنا جروب صعيب بزاف، كاين وليد دخلنا في راسنا راه ما كاين حتى شي حاجه ما تقدرش، ماشي حاجه امبوسيبل، كاين حتى شي حاجه امبوسيبل، وكندخلنا في الراس راه بغينا نديرو شي حاجه راه نقدروا نديروها. باغي يوصل هو، يعني عنده حوايج. يعني قلت له ولدي ولا كبرتي ومشيتي وصلتي؟ قلت له راه كاينين جوج الحوايجات اللي عندي انايا. قال لي شنو بابا؟ قلت له البلاصه ان شاء الله يا ربي باذن الله والمغرب. زاوري باريس، ان جون جوار كان عنده 21 ولا 22 ans، جوار اللي كانوا منيشين عليهم بلجيكا وهو كان باغي يجي، دونك سيتي فاسيل ا بران لا ديسيزيون. ديجا جي باسي دو بونز اني افيك لي سيليكسيون دو جون افيك لا بلجيك، ساسون موان دو 17 18 او 19 ans. Et moi, même les moins de 21 ans. Donc moi, tant que j'étais en jeune, c'était pas vraiment très important pour moi. L'équipe nationale, c'était juste une fois que tu arrives en équipe première, c'est là qu'il faut vraiment faire le choix. Et qu'arrive l'heure de faire le choix pour quel pays tu veux vraiment jouer, lequel que tu veux présenter. Pour moi, ça a toujours été le Maroc. On savait qu'on allait courir, qu'on allait souffrir, que c'était une équipe qui usait beaucoup son adversaire. Il fallait être prêt à souffrir tout simplement,
à faire les efforts ensemble. Et voilà, être efficace, nous, quand on allait avoir des actions pour essayer de plier le match. Sabíamos que era un partido que teníamos que correr mucho. Me recuerdo que el entrenador nos lo dijo el primer día, que sabemos que vamos a jugar contra España y bueno, corrimos y sabíamos que era una de las claves, ¿no?, para poder conseguirlo y creo que al final es eso, ¿no? Al final es saber a lo que juegas, saber las armas que tiene, utilizarlas y contra un rival contra como España, que sabemos que iba a ser un partido muy, muy complicado. وصلوا لهذا الماتش دقيقة 88 كانوا غنمشيو برونونغاسيون مع الألمان. شوفوا كيفاش ماتوا عليهم. هذا خرج من الميور، هذا نقاز دار 36 سنة كيندب على أن كوفرون، على واحد إذا على علاش ما درناش ماشي على بريسيون أدري، بالعكس هذه خصها تعاونكم باش في التيران تكونوا مكونسونتري. أي ديتاي اي ديتاي كرة مع انا مع الكرة كان كوفران اللي غيدور لي علاش خايف بلا ما يدخل اليوم. مي كنشوفكم كاملين كيفاش كتعيشوا مع ديالكم، واش ما بغيتوش تزيدوا هاد العيال زايده ولا السيمانه ولا 10 ايام وهادي فيها الموت. انا ما قلتش له اليوم خصني نموت باش تربحوا، ما نعطيه يدي نعطي كل شيء. دونك يلا باي اوجوردي اللي ما غاديش يدخل باش يموت في التيران. عندنا ماس مريض لا يموت معنا في الطيران، يا خو المعاد لا يلعب معنا لا يموت في الطيران. اي واحد هنا بليسي لا يلعب لا يموت معنا في الطيران. اون فا با لي بات وتيقوا فيا مع هادو غيعاونونا، اون فا غاني مع هادو. دونك اي واحد كيوجد راسو بعدا في لو بون كاين لو كوغ نشمو بلي هما معانا داكوغ، وكيوجد راسو باسكو هادو غيخدمو 60 70 80 90 وهادو غيربحونا الماتش بالنيه ديالهم بالخدمه ديالهم. مهمه حنا غنشوفوا العائله ديالنا وغايت اون ايكيب اوجوردي العالم كامل كيتفرجوا فيكم وغتبينوا لي المغاربه عائله يوم اون ايكيب. واي واحد في الفرقه اللي تلا كيموت معنا باش ان شاء الله تدخلوا في السوق الدراري، ماشي غدا غدا سلام ماشي دابا. فكومبيان طون غنشوف الماتش؟ Dans 45 minutes, Inch'Allah, vous rentrez dans l'histoire. D'accord? Dans 45 minutes, vous rentrez dans l'histoire du Maroc et de l'Afrique. Ok? Walid, اليوم هذه هي القوة ديالو. هذا هو لو بوان فور اللي عنده، فهو قريب للعابة، عارف شنو باغي. وليد كنعقل عليه من 2014 في الفتح الرباطي. هو عنده بلان دو كارير ديالو كوم انترينور وعارف شنو باغي، دونك حتى حاجه ما تبدلات في وليد. من بعد ما تجاوزنا الدور 16 صافي الرؤيه او العقليه تبدلت اللاعبين، فصرنا ولينا كنقولوا ان جميع المنتخبات اي واحد جا مرحبا به، اي واحد جا غادي نربحوا ان شاء الله، خصوصا مع الجماهير ديالنا والاجواء كانت خياليه. Thank you.
every team, كل فرقة كل دولة كيجي في round of 16 is a strong team. So there's not easy or hard. في هاد التورنمان ما كانش الفرقة صعيب ولا فرقة easy. Every team is good and Walid said to the team, if we come to penalties, then we're going to win it. So that was a hard game where we had to be really, really concentrated and really we couldn't make one mistake in defending because, you know, Spain is, you make one mistake and they go so fast with the ball that you cannot recover it anymore. C'était l'Espagne, ouais, c'était l'Espagne. Après, voilà, on savait qu'une fois que tu passes dans cette Coupe du Monde, tu vas jouer les plus grosses nations. Donc on savait qu'on devait passer par là. On n'avait pas nécessairement peur. On était impatients même de jouer ces matchs comme ça parce que c'est des matchs que tout le monde a envie de jouer. Parce que on a dit qu'on a la possession, on a le courant, on a dit qu'on a dit qu'on a dit qu'on a le courant. Donc, si mentalement, tu n'es pas prêt, il est comme ça, et c'est fini. واش قالنا شوف دابا راه قالنا المدرب ديالهم عاد شي يقول لهم يقول لهم شوف ابقاو ديوهم من اليسر ديوهم اليسر راه هما واحد القيشه غادي يعياو غادي تجينا قال لكم قال لنا وكي نشوفوا الا جاكم داك الشيطان ديال حكا صافي بارك علينا راه دزنا دوزيام تور قال لنا جاكم داك الشيطان ونقز يحيى جبرنا قال لا والله ما جينا The most difficult game was against Spain, because Spain is a very good team. They play, they had a lot of the ball, so we had to defend a lot, to run a lot. But I think we also this game, like I said before, the fighting spirit, how we defend, everybody come back. Mashallah. Still, when I think about it, it was amazing. Moi, j'ai beaucoup parlé avec lui aussi, avec le coach. Le coach m'a beaucoup parlé de ce qu'il attendait de Sofiane. Et qu'il allait être une pièce très importante dans notre système de jeu parce qu'il était vraiment au cœur du jeu de notre jeu et il était un peu ce lien entre le secteur défensif et les premiers aspects offensifs de notre jeu. جا شهرين ولا يعني قبل المونديال دونك بريبارينا واحد ثلاثه د الحوايج اللي قلنا يعني نقدروا ناكلوا بهم الخبز بحال قلتي فهمتيني داك لورغانيزاسيون ديفونسيف ديالنا داك البلوك ميديون لي بالز اريتي فهمتي يعني جا حوايج قلال ما تقدرش تخدم لا بوسيسيون وشحال من حاجه ما تقدرش تخدمها في واحد الوقت اللي قليل إذا بغيتي تلعب مع منتخب إسباني خاص يكون عندك واحد الصبر لأن سي والد وجدنا قبل الماتش أن هذا الماتش ما غاديش تكون معنا الكرة بزاف منتخب إسباني عارفينه غادي يحتفظ بالكرة في جل أطول المقابلة ولكن إذا كان عندنا واحد الباسيون كبير اليوم نقدروا نفوز على منتخب إسباني الأهم عندنا في المباراة هو التأهل بغاو سيدي الكرة خليو لي الكرة ما عندناش مشكل شنو اللي خدمنا حنايا هي لونديرونس لونديرونس مونتال زعما نديرو لا تكتيك اللي بغا الكوتش وتا واحد كيفاش كيقول وليد تا واحد يطفي الضو كلشي يبقى سيريو كلشي يبقى سيريو يدير لو رول ديالو زعما خايفو جيري بو سوي فري ادرين باش تكونو فريسكو ادرين على هادشي ما تعذبوش ادري ما سي سي دور ادري انا عارف والله الا شمو عندي واحد الريحه ولا ا مومون دوني نعيا والشيطان ديالكم غير بدا يهضر معكم قلت شي دياب جي مو حتى شوي عندي ديك هذا اللي كيقول صافي علاش غنجح نو انا مسخوط والله ما تشوف بارني اليوم غنموت ادري 45 مينوت بوغ انتري دان ليستوار 45 دقيقه حتى لو ماكسيموم Adrien, vous nous retenez là. Ah, on est collectif, petite carité, quel mec là, vous avez vu. Donc on s'applique. Adrien, c'est moi, hein.
Every time he want to go up, he plays the line, he want to play the offside. One guy, كما بحال درتي عشرة ولا ماس مره مره كتجمرلو وحنا عندكم باش تمشيو التريك ان دو طون طون سا بي ليميت ميم سي ترافاي بوكو فات اتونسيون سور دو كورس ان دي كالو فوت ان شوف التاك اللي دار سفيان بوفال بعدها تشوف التاك اللي دار زياش هناك تتقول لا اليوم هادو صعيب بينه لي تاك البديل من لي زاتاكون دونك لي زاتاكون ديالنا تيتاكليو على لي ديفونسور ديالهم فعرفنا بان المباراه غتكون لصالحنا يعني نفسانيا من واحد الناحيه من لان الدراري دخلوا في المباراه في التوقيت بحال قلت لك الماتش كله انا حس غادي نربحوا هذا الماتش واخا واش بينالتيات لاقوا البينالتيات ما غاديش نخسروا تعذبت بزاف باش نرجع لكاس العالم في الوقت وبانت في الاخر في الاصابه اللي تعرضت لها ضد اسبانيا حيت نقدروا نقولوا رجعت قبل الوقت حيت بغيت نلعب لكاس العالم بغيت نعاون بلادي ودرت جهدي كامل باش نكون ولكن الثقه كانت في الله الاول ملي جيت كنبغي نبدل لا مونتاليتي واخا دو طون طون كيحسوا الناس بحال سي دو لاروغونس كان ما كيبانيش هادشي انا الدراري قلت لهم علاش عندهم جروب باش يديروا ليستوار ماشي التوقيت يتلقوا ينزلوا يدوهم كانوا يقدروا يمشيو يدوا الكوب دي مون هادشي بحال كتجي حتى من الستاف كتجي من الناس اللي خدامين معنا ولا كانوا كيسمعوا الميساج مور ملي دوزنا الجروب والحمد لله درنا حتى هما غايقولوا صافي الحمد لله دونك حنا لو طرافاي ديالنا كان جوستومون موتيفيهم اللي ما درنا والو ومازال نقدروا نمشيو بعيد اسبانيا كتكون عندها بوسيسيون بزاف كتبغي تمل من اللعابه باش يلقاو ليسباس من الداخل من برا وقبل من الماتش ديال اسبانيا وليد استر لينا واحد الميساج قال لنا الاول هي ما تماركاش علينا الكره هي ما تماركاش علينا والثاني راه ما تماركاتش علينا راه غنماركاو بري بارابور ا مون جو سي بور موا par rapport au dribble, etc. C'est que je veux contre des équipes comme l'Espagne et tout. C'est un adept, un en Espagne. Ou... C'est plus facile pour moi de l'adapter tout le temps. Un après une droba le premier poteau, ben je jouais même chez le deuxième. Quand normalement les gens t'es droba le deuxième. ولكن ضربات في رجلي و مالوروزمون ما دخلاتش ولكن الحمد لله على كل شيء وداك الشيء اللي داز الحمد لله وكل شيء مزيان كنا عارفين فراسنا غادي تكون عندنا دي زوكازيون تكون عندنا واحد بقيت نشتو كره خصنا نعرفو نخدمو معاها مي كنا عارفين الماتش غادي يكون صعيب الماتش ديال الاسبان كنا عارفينو هو الماتش اللي كنا داخلين عار موجدين راسنا غادي نجريو شي كان واجد ذهنيا قياده سي ولد الركراكي اللي وجدنا ذهنيا بحال ديما وجدنا قال لنا هذا الماتش هذا راه ماشي بحال الماتشات اللي فاتوا غادي نجرو بزاف ما غاديش تكون عندنا الكره بزاف خاصنا نتكونسونطراو بزاف خاصنا نديرو دوبل ايفور الحمد لله وجدنا ليه ذهنيا وتكتيكيا جيرانا المقابله كما كان خاصها تجيرا كنت كنفضل انني ندخل شويه بكري حيت كان كلام بيني وبين سي ولد الركراكي على انني غادي ندخل شويه بكري بس نتعود على الماس ملي كتوجد الجروب قبل لا كوب دي موند كتعرفني غتعول على الدراري هادشي اللي قلت لك انا كنت عارف ياميك داري كنعرفهم بانون يقدروا لا طرا شي مشكل يقدروا يهزوا الموطع ديال الدراري في اي بوست عطات الله كنت كنعرفو جبران في موطع ديال امرابات دونك فوالا دونك انا تيق ملي كنجيبهم تيق فيهم دونك ملي كندير لي شانجمون ما كنكونش خايف كون غيدخل من بعد كتعرف يقدر يدير شي غلط الحق هي هذه الكره الحق كتامن منهم سنو ما نجيبهمش ليماج دو سو ماتش لا سي سارابيا لا 120 مينوت كي فراب اي كي توش لو بوتو خرجت سي لا ميتينا اليوم عنده زون سي سيون دابا هو داك المفرقه ملي كتكون كدافع مزيان كيبقى داك الباس في داك ليسباس يعني في داك هذاك هو تقريبا هذاك هو الحل اللي الفرقه تقدر تماركي به ولا ان تير دو لوان دونك جات داك الكره كانت تقدر تماركا كانت ما تماركاش
También. Las sensaciones, creo, en el dentro, interiormente, ¿no?, eran muy positivas. El grupo estaba muy fuerte y sabemos que lo vamos a conseguir. Fuese en penalti, la prórroga o durante los 90 minutos, sabemos que lo íbamos a conseguir. La anécdota que sé en bilanciat, es el bilanci l'ul. غادي انا والغارديان ديال الاسبان هو هز واحد الورقه فيها الدراري ديالنا فين كي ضرب وقال لي انا غادي نحطها في البوطو وعندك زعما عندك تحيدها حطها حدا القرع عندك تحيدها ليا زعما قلت لي لا ما حيدهاش لك ولكن زعما خبيها مزيان قلت لي راه على بانت لي زعما حدايا راه غادي نحيد صافي دونك جا الصابيري يضرب الاول وانا قلت لي صافي قلت لي راه بيلانتي الاخر اللي ضربتي جا الاخر قلت لي فاجي وضرب قلت لي اذر سايد هي بحال هكا For me was a penalty and it's for your country. And the penalty is for your country and you have to shoot the penalty for 40 million Moroccan people who watch you now. So I'm confident, I'm very confident and I said, okay, I'm gonna take the responsibility with Ashraf, Ziyech and the players who were shooting. So I said, I'm gonna take the responsibility and I'm gonna take the ball and go first. ما الدراري تنعرفهم انا ديجا لعب ضدهم في هنا في اسبانيا تشوفوها كاملين دونك ما كنتش قاريهم زعما في البينالتي فين غادي يضربوا ولا هادي ولكن كتبقى عندك واحد الاحساس شويه فيك كتعرف الدراري t'enlève de la pression, ça c'est sûr. Quand tu vois qu'il arrête tous les pénaltys, tu commences à détendre un peu, à respirer. Tu vois qu'il sort le premier, ou le premier qui touche le poteau, je sais plus, après le deuxième, après le troisième. Toi, tu marques tes deux premiers pénaltys. Malheureusement, Badr, il rate le sien, mais forcément, moi qui étais de loin, je me dis... Je me sens un peu plus soulagé au fil que les pénalties avancent. Minja Busquets, que les amis avec des liens pichenet, comme si avec ou ça avec des hacks, tu vois avec des hacks ou donc avec des pénalties avec des tarifs. لعبوا نو كنت عارف بينالتيات شوف كان لعبوا ديما على بينالتيات واحد اللي تري فور في لي بينالتي نوصل للبينالتي قلت لهم غير الدري غير ما تفلاوش عندنا احسن جول في بينالتيات في العالم غير اهلنا هاك الصراحه ديك الضحكه ديالو كي تو كيخليك مرتاح كيستاهل تو يدخل في ليستوار باسكو كيبان لي بحال الزاكي هو شتي انا عشت 86 كيفاش كنت كنشوف انا الزاكي بني انا الدراري دابا صغارين غيشوفوا ياسين بحال الزاكي بالنسبه ليهم
ثانية علاش أنا دوي 86 تيد هاد الدراري هادو واخا تهضروا مع 86 وما ما تزادوش ما كيعرفوش كيعرفوا بيان سور تبعوا لي استوار حك ما عايشوش أنا عايشتها بحال اللي دابا غتقول واحد الولد دابا يمكن عنده 10 سنين إن شاء الله ودون 30 ان شاء الله يدي المغرب في الفينال عاش هو ديك الدومي فينال ديال فرنسا انا عشت انا مع الالماني دونك ملي كتكون انت دابا اكتور وكدي مع اللعابه كدي بلادك كارت فينال واحد فرحه اللي حتى واحد ما يقدر يحس بها اما انا اش كنت صغير وكنت ملي كتكون صغير كتحلم دي بلادك وانا كنت كنحلم كلاعب دابا ديرتها كمدير وكتفرح اللعابه علاش دخلوا في ليستوار داروها كان جو دري كيشوفوا لي ريزو سوسيو كيشوفوا الناس اللي ما فيهم شي حاجه اللي فيهم شي حاجه اللي خايبه في القلب ديالهم مره ما كيبغوش الخير للناس دابا بحال جمعنا الشعب ملي جمع ملي الشعب كيتجمع هيدا وكيعطي الماكسيموم كتعطي النتيجه الملك دابا عاد عيط قالكم سمعوا الفرحه اللي كبيره عليه والله الا جي سنتي ليموسيون قالكم J'ai jamais eu autant d'émotions من هذا النهار دونك شرفتوا المغاربه شرفتوا الملك شرفتوا كل شيء قال لكم ا بيانتو ا بيانتو والله شرفتونا والله شرفتونا وصلنا العالم عليتونا وصلنا العالم عليتونا وكسبتوا فرحتونا والله شرفتونا والله شرفتونا وصلنا العالم عليتونا كبيره صراحه يعني كتشوف اصدقاء ديالو اللي كانوا كيلعبوا معاه وصحابو حتى هما لاعبين و يعني وفرحونا تبارك الله لعبوا بواحد الروح قتاليه اللي كنت كنشوفها في عبد الحق حتى هو كانت فيه داك الروح القتاليه تبارك الله منين يلعب ضروري خصو ما يبغيش الهزيمه خصو ديما يربح De speler voor wie dit ploeg kwam bij zijn debuut voor Ajax 1, Hakim Ziyech. Alhamdulillah, الحاله ديالو يعني فهاد الساعه مستقره شيئا ما ولكن الحمد لله ذهنيا تحسن شي شويه يعني لحد الان يعني كيفهم بزاف الحوايج يعني تهضر معاه ولا اي حاجه الحمد لله كيفهمها بسرعه ما بقاش كما في البدايه كان كيتعطل تقريبا الناس سبحان الله من العالم كيسولوا فيه والله العظيم غريب يعني يو ضروري يتصل بيا شي حد من شي دوله اخرى يومين تقريبا
ربحنا داك الماتش ديال الاسبان، حنا راجعين في الكار كنا كنحتفلوا بعضياتنا، كنا كنطلقوا الاغاني، كنا كندخلوا لي ريزو سوسيو كنشوفوا جماهير فرحانه، ملك خارج فرحان لابس المايو ديال ليكيب ناسيونال، كنقولوا هادشي اللي حنا ما كناش عارفين اننا شنو درنا. اي ماتش كان صعيب، شوف يكذب عليك اللي بغا. شوف ماتش ديال كرواسيا، الماتش ديال بلجيكا، ولا مشيتي بعيد انا كان غنقول لك الماتش ديال كندا كان صعيب اكثر في الانتنسيتي باسكو ما تلقوش، كنا حنا في لابو ديال لو فافوري. نو بورتوغال كان ماتش اخر كان صعيب باسكو هما شافونا مع اسبانيا دونك اختارمونا اكثر. نشوما عستار جبنا البلاد ديالنا في لي 8 ميليور زيكيب دو موند، كاين 24 فرقه مشاو بحالو، حنا المغاربه هما اللي حنا داكوغ. ابخي لا 4 ايكيب افريكان اللي غتلعب كارت فينال داكوغ، كانت لو كامرود 90 سينيغال غانا دابا نشوما كنأمنوا بالله كان ولا الحاج ها، وكنقول كيفاش الله كنا خمسة فرق ديال افريقيا خمسة واخترنا حنا باش حنا نطلعوا الرايات ديال المغرب وديال افريقيا اللي كنفرحوا كنفرحوا مجموعين كاين العائله ديالنا كاملين جاو اليوم انا فين فامي اللي مزيانه علاش ما غاديش يقدروا يربحونا هادو بس حنا مجموعين دري جو با دو دري جو با دو دري On n'est pas arrivé jusque là, mais j'ai acheté l'eau. Mais je suis en train de coup de pied arrêté. Et je suis en train de faire coup de pied arrêté. Des petits détails. À quatre drèmes. Kharashtou l'Malik. Kharashtou l'Malik, chérie. Moi, je suis béni, je sais qu'il y a des hommes, des petites vieilles, des enfants qui ont le mot d'avail, ils sont tenus d'y aller comme un terrain. اليوم ستاد ولا كاين 3 ستاد على 4 ستاد يجيو من المغرب يشجعوكم، اليوم اللي ما عرفتش البرتغال ولعبت في الدار لعبت في كازا لعبت مع الجمهور ديالنا مع الوالدين ديالنا، واش غنشوف البرتغاليين اللي ربحنا؟ واش غنشوف البرتغاليين اللي ربحنا؟ كبي لا اون فوا دومي فينال مي اون فوا فينال اوكي. Bah ouais, c'était compliqué à des moments parce que on avait beaucoup de pépins tout au long de la compétition, que ce soit au niveau physique, au niveau maladie. Mais ça a été très bien géré par tout le monde, surtout par le staff médical qui ont permis que chaque joueur aille au bout d'eux-mêmes et amènent leur pierre à l'édifice. بزاف كانوا مرض بالكوفيد بلا ما نسميو الاسماء، لا حنا ولا عندنا ولا فرق اخرى، ونيتي ان بو بيجي بار لا فيفا في هذا المجال باسكو ما كانش بحال لي زوتر كومبيتيسيون اللي شفناهم قبل بحال الشان اللي لافي كيجيو يديروا اللابوراتوار ويدير دي زاناليز اللعابه واللي مريض كيحيدوه، ما كانش هادشي. هادشي كان اللي بغى يدير لي زاناليز يديرهم واللي ما بغاش يديرهم ما يديرهمش. C'est dans ces moments-là que tu vois qu'un groupe il est soudé. Par exemple, Naïf il était malade, ben, on allait avec Zerouri et Amalah, on allait devant sa porte, il ouvrait la porte et on parlait avec lui de loin, parce qu'il restait tout seul dans sa chambre, c'est un peu difficile. Donc oui, bien sûr, on essayait de rester soudés, on s'entraidait, on se donnait de la force,
Je crois que c'est ça aussi qui nous a aidé à arriver aussi loin dans la coupe. Oula, quand le joueur a eu le Covid, a eu une fièvre, le bilan dialo il est positif. Fait le habs. ماتش ديال البرتغال تا هو بحال اسبانيا جاي هذيك لافي ديال الماتش تنجيو تن كيهضر معنا المدرب وداك الشيء صافي دونك جا دابا كل مره كي اكزيجي منا شي حاجه وهادي وحنا جا شاف فينا بحال هكا ودينا لا والله الا درتوها داك النهار تنكذب عليكم ضد الصفاليون كنقول لكم هادي ربحت ونيت مزيان قالنا واش نديرو دابا مع هاد الغدا كاين فوا كيف شديت الكرة هزيت عيني لقيت يوسف تما دار لي واحد الإشارة بحال هكا بيدو. Everybody gives everything, fight, run, so it's normal that you get problems. باش يكون استقبال يعني من المطار إلى القصر الملكي فشيء من الخيال يعني هاد الشيء تبغي تعاودو ولا تبغي تشريه بالفلوس ما غاديش تقدر.